بصر بصر ميربحر. بصر ميربحر. ها. هي ڪهڙو ڳوٺ آ؟ هي آهي ڪنڊ بگهاڙ. ڪنڊ؟ ها ڪنڊ بگهاڙ. ڪنڊ بگهياڙ. ها. ۽ دريا خان جو نالو دريا خان. اڇا توهان جا ڇا مسئلا آهن هتان جا؟ اسان جا مسئلا اهي ته غريب آهيون اسين پڄو ڪنهن کي ڪونه سگهون اسان جي جيڏانهن ٿا وڃون مڇيء تي اتي اسان جو موچڙو کڙو آ. ڇو؟ ها هيء زمين جيڪي آهي هيء اسين ويٺا آهيون اسان جو ڳوٺ لڳو پيو. ها. سو اسان کي ساروي ٿي ملي. ها. ها. معنيٰ مقصد هي کسن ٿا ڇا؟ ها اسين غريب ماڻهو پڄو ڪونه ٿا سگهون سمجهي. ها. ها. ته پوء مقصد ته گهڻي وقت کان هتي توهان. هيء واڻيء جي وقت کان اسين ويٺل آهيون. پراڻي دور کان وٺي اصل. اسان جا وڏا ننڍا سڀ مري کجي کاڄي ويا آهن سمجهي. ها. ها. ۽ هي دريا خان ڳوٺ اچي ٿو ٻوهارا ۾. ٻوهارا. ٻوهارا يونين ڪائونسل آ يا تعلقو آ؟ ٻوهارا هن پاسي آهن، هيء ڪنڊ بگهاڙ آهي. ڪنڊ بگهاڙ آ. ها. ۽ هيء ساڪرو ۾ اچي يا ٻوهارن ۾؟ هيء ٻوهار ۾ ڪونه ٿي اچي. ۽ ڇا ۾ ٿي اچي؟ هيء اچي ٿي ڪنڊ بگهاڙ ۾. ها، اهو وري الڳ آ ڇا؟ هو الڳ آ، واڻڪ هن پاسي ٻوهارڪ آهي. ها. هيء آهي هن پاسي ديهه واري ڪنڊ بگهاڙ. ۽ ساڪرو تعلقي ۾ آهي. ها ساڪري تعلقي ۾ ها. ها اڇا هونء تعليم ۽ اسڪول وغيره هتي آهي؟ اسڪول ناهي ها. ۽ اسپتال آهي؟ نه نه. ۽ روزگار جا ذريعا آهن؟ نه. معنيٰ غربت به ڏاڍي آ. غربت ڏاڍي آ. گهڻا گهر ٿيندا هتي؟ هتي ٻه اڍائي سو ڳوٺ آهن. اڍائي سو ڳوٺ؟ ها ڳوٺ هي هن پاسي رڳو. ها ڪنڊ بگاڙ ۾. ۽ نه نه ها ملاحن جا. ملاحن جا. اڇا اهي هن کان وڏا آهن ڳوٺ ننڍا آهن؟ ڳوٺ هي منهنجو سڀ ڊائريڪٽ هي جيڪا اسين ويٺا آهيون هتي ڪنڊ بگاڙ ۾. هتي گهڻا گهر ٿيندا؟ هي 200 ڳوٺ ٿي ويندا. گهر ٿي ويندا گهر ٿي ويندا ها. معنيٰ ٻارڙا گهڻا هتي هزار کن ٿيندو ٻار؟ ٻار هزار کان به مٿي ٿيندا. اڃا مٿي ٿيندا. معنيٰ اسڪول ڪونهي. اسڪول ڪونهي پر اسان جو ڌڻي سائين نه آهي. ها ها ٻڌاء ٻڌاء. ها ڌڻي سائين اسان جو ڪونهي جو اسان جي پارت ڪجهه ڪين. ها. نه ته اسان کي اسڪول ملي. ها. نه اسان جي نه مسجد اسان جي ڳوٺ ۾ آهي. ها. نه اسان وٽ ڪو اهڙو ڪهڙي شيء ڪونه ٿي ملي. رڳو اسان مان وائونٽ ڪڍيو اسان مان ڦريو. ها. رڳو لوبو ڪڍيو اسان مان بس هليا وڃن اهو اهو ڳالهه اسان جي اتي گم ٿيو وڃي. اڇا. ها. ۽ هونء روزگار وغيره؟ روزگار اهو مڇيء جو ڪريندا ڌنڌو اهو آهي مڇي آهي؟ ها مڇي آهي ڪڏهن آهي ڪڏهن ڪونهي. حال معنيٰ پورا آهن. بس. نه مقصد ته ان لاء ڇا تون چئين ٿو ته توهان جي ڳوٺ کي پڪو ڪرايو وڃي، رستا ڏنا وڃن ۽ توهان کي ڳوٺ جون سندون ملن يا هن کي توهان جي نالي سان ڪيو وڃي ۽ اسپتال کپي ٻارن جي مسجد کپي مسجد به ڪانهي مسجد به کپي. مسجد ته پاڻ به ٺاهي سگهو ٿا پر خير مسجد به کپي اهو الله جو گهر ضروري آهي معنيٰ هتي تعليم ڪانهي نه ديني تعليم آهي نه دنياوي آهي ڪونه ڪهڙي به ڪونه ڪهڙي به ڪونهي بس هاڻي ڪوشش ڪنداسين وس وارن کي ته اها دانهن ڏيون ٿا بابا اسان جي به مالڪي ڪيو انسان آهيون اسان ٺيڪ آهي نه مهرباني ادا نالو هڪڙو دفعو ٻيهر ٻڌاء پنهنجو بصر ميربار وڏي مهرباني ادا.